سلاملار و سایغیلار، دیرلی ایزله‌ییجیلر. بیلدیگینیز کیمی، ایران جمهورباشقانی مسعود پزشکیان بیر اؤنجه‌کی هفته روسیادا سفرده ایدی. و بو سفرده پوتینله گؤروشمه‌سینده ایران، روسیا و چینین آمریکایا قارشی ایش‌بیرلیکده اولماسینی تکلیف ائتمیشدیر. آنجاق بو تکلیفین بیر نئچه ندنی اولا بیلر. ندنلرین باشیندا ایران رژیمینین دورومونون چوخ کؤتو اولماسی و ایران ایچریسینده اینسانلارین اعتراضلارا حاضر اولماسیدیر. و بونون اوچون ایران رژیمی بیر تورلو آمریکا ایله بیر ماسادا اوتورماق ایسته‌ییر. آمما بونون سونوجو بلکه آمریکا ایله بیر ماسایا اوتورامادیق و بلکه آمریکا ایله ماسادا اوتوردوغوموزدا باشاری اولمادیق، او زامان نه یاپاجاغیق؟ چین و روسیا ایله بو گوندن ارتباطلاریمیزی داها سیخلاشدیریب و داوام ائتدیرمه‌لی‌ییک. آنجاق روسیا و چین ده بونو بیلیرلر کی، ایران آمریکا میللی‌دیر و دقت ائدرسه‌نیز، بیر چوخ یئرده، مثلا، ان سون روسیا مسئله‌سینده، سوریه مسئله‌سینده اسد رژیمینی قوروماقدا ایران و روسیا ایش‌بیرلیگی یاپامادیلار و روسیا ایرانین آرخاسینی بوشالدیب و اسد رژیمی چؤکدو. و بو گون ایران بو کونودا دا قورخور کی، بیر باسقی اولدوغوندا، بیر اعتراضلار اولدوغوندا روسیا و چین ایران رژیمینین آرخاسینی بوشالتسینلار. آمما ایران بونو دا بیلمه‌سی لازیم کی، روسیا و چین آمریکا ایله ساواشماق ایسته‌میرلر. نئجه کی، ترامپ آچیقلامالاریندا روسیا کونوسوندا اوکراین ساواشینی قورتاراجاغینی و پوتینله گؤروشه‌جه‌یینی وعده ائتمیشدیر. چین مسئله‌سینده ساواشمایاجاغینی و آنجاق اکونومی دورومدا رقابت ائده‌جه‌یینی آچیقلامیشدیر. ایران مسئله‌سینده ده ایلک 100 گونده آمبارگولارین و باسقیلارین آرتیراجاغینی سؤز وئرمیشدیر. ایراندا آمبارگو و باسقیلارین آرتیرماسی ایرانداکی اعتراضلارین، رژیمه قارشی اعتراضلارین چوخالماسی دئمکدیر و ایران رژیمینین دوشمه احتمالینین چوخالماسی دئمکدیر. ایران رژیمی اؤزونو بو تهلکه‌دن قورتارسین دئیه بو گون چین و روسیایا تکراردان ال آتمادادیر کی، بیزه یاردیم ائدین و یانیمیزدا اولون. آنجاق بونو بیلمه‌لری لازیم. بوندان نئچه آی اؤنجه بریکس دئیه بیر بیرلیک یاراتدیلار، پارا یاراتدیلار، آمریکایا قارشی دوراجاغیز دئیه. آمما باشاریلی اولامادیلار. اؤز آرالاریندا دلاری قورتارالیم، روبل و یا ینله آلیش-وئریش یاپالیم، یئنه باشاریلی اولا بیلمه‌دیلر. دئمک ایسته‌ییرم کی، روسیا و چین بؤیوک بیر قدرت اولوب آمریکا ایله دوستلوق یاپسالار دا، بو آرادا ایران رژیمی آرتیق آمریکا ایسته‌دیگی کیمی اولاجاقدیر و بو گون زامانی بکله‌ییریک ترامپین گلمه‌سی. باکالیم ایران اکونومیسینه بوندان داها چوخ نئجه ائتکی بوراخاجاقدیر.